Ok, mais فهمنا les formes des besoins, hein? Donc, شفنا Oui. qu'est-ce qu'un besoin? Définition théo. C'est une sensation liée à un désir ou un manque qu'on cherche à satisfaire. D'accord? Ensuite, شفنا les caractéristiques des besoins. يعني الخصائص نتاع les besoins. Les besoins قلنا sont illimités en nombre. هكا ولا؟ Oui. Limités en intensité. Sont relatifs. Sont relatifs, qui dépendent d'une personne à une autre, d'une époque à une autre, d'un âge à l'autre, etc. Sont complémentaires, substituables ou bien indépendants. هذوما les caractéristiques. هذوما par cœur. انت كي تفهم راك وحدك تقولهم من غير حفاظة. شفنا aussi les formes des besoins. شفنا les formes des besoins selon l'ordre d'urgence ou selon l'importance, ou bien selon la manière de les satisfaire. Selon l'importance, الأهمية نتاعهم مهم للحياة وإلا ثانوي للحياة. primaire معناتها vital ضروري للحياة بلاش بيه ما نجمش نعيش. ثانوي secondaire نجم معناتها كي ما نحقوش ما نجم نعيش، لكن انا كي نحقه معناتها عنده دي بيان في على حياتي، لكن ما هوش ان بوزوان بريمير. هذا الكلاسمون selon l'importance. selon la manière de les satisfaire كيفاش نحقه، يا اما نحقه وحدي بذاتي مدام صوتك مدغدس. وي قلت لي سي بون مفهوم الدرس؟ Oui. Oui, madame. Bien. Donc, je vais exercice. Exercice, il y a calcul. Choyez calcul. Mais c'est là. Mais. Donc, l'exercice est donc, Shady est un amateur de pizza. Amateur, manta, il aime beaucoup les pizzas. D'accord? Il aime beaucoup, amateur. Soit le tableau suivant, présentant la relation entre les tranches de pizza consommées et leur niveau de satisfaction. شوف tableau فيه deux colonnes. La colonne الأولى فيها les morceaux de pizza consommés. Le premier morceau, deuxième morceau, troisième, quatrième, حتى septième morceau. والcolonne الثانية فيها indicateur de satisfaction. La satisfaction, le premier morceau, je trouve qu'elle est très élevée. Elle est à son niveau maximum. Chez la pizza, le morceau l'oulini تبدا انت تتبنن صحيح ولا؟ Oui. Oui, تتبنن. Donc satisfaction نتاعك elle est à son niveau le plus élevé. شوفوا 10 أكثر حاجة هوني شفتوا؟ Le deuxième morceau تبدا satisfaction تمشي وتنقص. Diminue. Ouais. Le troisième, 7. Le quatrième morceau, ta tranche الرابعة نتاع البيتزا, satisfaction نتاعي ولات 5. Le cinquième morceau, satisfaction ولات 3. Le sixième morceau, شوفوا le sixième morceau, satisfaction elle est combien ici? 0. 0, elle est nulle. نقول هكا ولا؟ Donc هوني شبيه الشادي هوني. Le sixième morceau, Chaque fois qu'on mange plus de morceaux, la satisfaction diminue. Oui, très bien, la satisfaction diminue. Mais هوني نحكي في السيزيام morceau شبيه شادي؟ صار لي شادي. يشبع. شبع. طيب شبع c'est fini. شبع ما عادش ينجم يزيد حتى tranche. Donc il est comment ici شادي؟ Il est saturé. الكلمة اللي حاجتي بها باش تقولوا لي. Donc sixième morceau, j'ai dit il est saturé. ما عادش ينجم يزيد. Septième morceau, شوفوا satisfaction. Comment elle est cette satisfaction? Elle est moins 2. Négative. Elle est négative. هكا ولا moins 2. Négative. ما هيش positive. ولات négative carrément.
دونك شوفوا انا كيف نقرا تابلو. يلزم عندي هاك النظره التابلو، نفهم انا من التابلو كيسكو جو في ريبريزونتي. اول حاجه نعملها كيف يعطيني تابلو، نشوف شكون عندي في التابلو. عندي مورسو دو بيتزا وهوني عندي ساتيسفاكسيون، عندي علاقه بين حاجتين. اي تابلو راهو يرمز العلاقه بين حاجتين او اكثر، نجم يكونوا اكثر. الحاجتين هذوما اللي باش نشوف نخدم عليهم انا، عندي هوني لو نومبر دو مورسو وعندي هوني ساتيسفاكسيون. هكا يولي لي تابلو ساهل. مي انا كي نشوف تابلو هكا ونتفجع ونخاف ونقول شنو هذاك، كيفاش باش نعرف، ما نعرفش مات لا مش هكا. ما نحيوها فكرة المات وصعيب نو راهو سو سون دي زيدي غوسو، معناتها أفكار مسبقة من عند ناس أخرى ما حبتش المات ولا كرهت المات، يحبوا يكرهوكم في نو سي با سا. اتونسيون معناتها أي حاجة راك تستحق فيها في الجامعة في الليسي. معناتها المات راهو سي اون سورس دو نوت في لي سيونس ايكونوميك، في l'économie source de notes وسهل أسهل من les autres section. دونك هوني انا عندي شويه كالكول صغير معناتها من بعد في الريفوني كي باش تقراو الريفوني، مش تقراو ليتا، مش تقراو عندكم غادي كالكول وفارياسيون. معناتها غادي في لي بارتي باش تقدموا في الكور باش تخدموا بشويه مات. دونك كي تشوف عديد هكا ما تفجعش، فاهمين؟ نخدم بتي بتي. باهي نرجع للينونسي. Atteignent une relation entre les tranches de pizza consommées et leur niveau de satisfaction. On dit deux éléments. La question Lula Kali représenter graphiquement les données du tableau en portant en abscisse les morceaux de pizza et en ordonnée l'indicateur de satisfaction. فرق بين l'abscisse والordonnée ولا؟ قولوا لي. Oui. L'abscisse كيفاش؟ لوطة ولا الفوق؟ L'autre. L'abscisse c'est une ligne horizontale ou les ordonnées هما الفوق c'est une ligne verticale. Donc on va représenter graphiquement. انتم اعملوا بالمسطرة. باهي انا باش نخدم على l'écran. باهي نبداو. On va représenter graphiquement. ناخذ قلنا axe des abscisses ou axe des ordonnées. هذا l'axe des abscisses. باهي والاكس des ordonnées هو هذا. هو نتبع اللي قال لي في الاكزرسيس. اش قال لي في الاكزرسيس؟ قال لي عندك en abscisse شنو عندي؟ les morceaux de pizza. en abscisse عندي les morceaux de pizza. donc لازمني هوني عندي من 1 حتىش ل 7 les morceaux de pizza. باش نقسم الاكس نتاعي نمشي ب 2 par exemple. هذه 2 4 6 8 وفي الانديكاتور دو ساتيسفاكسيون عندي حتىش ل 10. نعمل كيف 2 4 6 8 10. قاعدين تعملوا في الجرافيك؟ Oui. Ok. Bien. Donc ديما في الجرافيك عندي ديما كيف يقول لي في الاكس دي زابسيس لازمني نكتب en toutes lettres. عندي عندي هوني باش نكتب لي مورسو دو بيتزا. نحط هوني morceau de pizza. ما نخليش الجرافيك نتاعي sans légende. ما نخليش هكاك الخدمه. اوكي لازمني جو بريسيز ناخذ نوتي كامله. en haut عندي l'axe des ordonnées. اش عندي هوني
la satisfaction. Indicateur de certification. Satisfaction. حطوني satisfaction. أنا ما عنديش بلاصة كيفاش باش نكتبها باش نكتبها هوني مي نتوما اكتبوها بالكدا. Satisfaction. Niveau de satisfaction. Niveau de satisfaction. D'accord? On commence. Hein? Premier morceau, Chandi. 1, 10. 1, 10. Donc, nous le four. Et la 10. 10. Et bien, 1, 10. Il faut que je te sauro. عندي هوني 10. وهوني عندي لا هنا احنا عملنا 2 راهو. هذا 2 خلينا نكتبو هذه 2 هذه 4 مشينا ب 2 هذه 6 وهذه 8 اوكي دونك الان هوني اها هوني نبدا هذا الان داكوغ Ensuite, deuxième morceau. قديش satisfaction 8. 8 هي هذيا هذيا 6 وهذه 4 وهذيا 2 donc le 8 عنا satisfaction 8 pour le deuxième morceau. B. محمد أمين معنا؟ Oui, madame. قاعد تفهم؟ Hey, madame. فهمت كل شيء من الأول ولا؟ Hey. باهي. أوكي، ما تفهمش حاجة قول لي. باهي. باهي. ألوغ ما نحشموش الأولاد، أوكي؟ دونك إحنا هوني باش نفهموا ونتعلموا. باهي. أوكي، باهي نمشيو للمورسو troisième morceau. Donc oui, notre troisième morceau, on y a 2, 4, معناتها في الشطر عندي 3 هون هذه 3 قبيله حطينا هذا 1 donc 3 معها 7 morceau 7 هوني 7 donc 3 et 7 voilà voilà B نمشي au quatrième morceau عندي quatrième morceau 5. satisfaction 5 5 هوني quatrième morceau 5 voilà sixième morceau 0. لا عملنا cinquième morceau احنا لا عملناش قبلنا cinquième morceau 0. cinquième morceau عندنا satisfaction قداش 3. 3 ياسين فاهمة فاهم مدام فاطمة زينب Oui. كل فاهمين Hey. باهي donc Oui. قلنا المورسو 5 عندنا satisfaction 3 sixième morceau هوني satisfaction elle est nulle donc وين باش نحطوا le point هذا شكون يقول على l'axe de oui على à l'axe des abscisses فوق 6 madame انا sixième morceau bon je vais partir de 6 وين مش قال لي صفر دونك صفر مانيش باش نطلع لا باش نمشي 1 لا 2 لا حتى شيء دونك باش نقعد هوني في الاكس دي زابسيس فهمنا علاش Oui. باهي دونك نكملوا اش عندنا اخر سيتيام مورسو اللي هو هوني -2. سيتيام مورسو عندي -2 ما نكملوا معناتها نهبطوا -2 نقولوا نجينا لوتا
Ouais. هبط شوية l'écran. Donc باش تجينا تحت l'axe. باش نطول شوية في l'axe. Voilà. Donc on est -2. Voilà. -2 مع le 7e morceau. نجي هوني هذا 7e morceau. نهبط حتىش لل -2. وهذا le point الآخرين. تفهمنا؟ Donc توا je vais représenter graphiquement la courbe de niveau de satisfaction avec les morceaux de pizza. Donc, on a une autre couleur. Donc, on a comme une ligne droite في الكراسة. لا. Okay. Voilà. D'accord? واضحة؟ Oui. فهمتوا؟ Mais comment elle est cette courbe? Est-ce que c'est une courbe croissante? Ou elle a une courbe décroissante قاعدة تهبط. Décroissant. Donc c'est une courbe décroissante. C'est une courbe décroissante. معناتها le niveau معناتها العلاقة بين اللي في الابسيس واللي في الأردني هي علاقة عكسية. فهمتوا اش معناتها courbe décroissante؟ Oui. ديما كي تجيك courbe décroissante عرفها طول راهو العلاقة بين اللي في الابسيس وفي الأردني في الحالة متاعنا بين لي مورسو دو بيتزا وساتيسفاكسيون هي علاقة عكسية. كاين واحدة طلعت الأخرى تهبط. كاين واحدة augmente l'autre va diminuer. هذه كي تبدا الكورب croissante décroissante pardon كيما حالتنا هذه توا. كاين جات الكورب كيف ما هكا باغ اكزومبل. لا باش نرسم لكم شويه باش تفهموا بالكدا. كاين جات الكورب كيف ما هكا. ناخذ ستيلو خير. شوف هذا لاكس نتاعنا تاع لي زوردوني وهذا لاكس دي زابسيس. الكورب نتاعنا احنا هذه كيفاش جات هكا. معناتها انت كي تشوفها هكا معناتها تقول راهي سي اون كورب ديكرواسونت. معناتها العلاقه بين هذه اللي موجوده في الاردني واللي موجوده في لي زابسيس بالعكس. سي هذه اوغمونت هذايا ديمينيو. فهمنا؟ والكا الثاني كيف تبدا الكورب هكا هكا الكورب هكا سي اون كورب كرواسونت ولا نقولوا اسوندونت. العلاقه بين اللي في الابسيس واللي في الاردني هي علاقه نتاع بوزيتيف نقولوا ماهيش علاقه نيجاتيف. علاقه بوزيتيف معناتها سي هذا اوغمونت هذا اوغمونت. جربها انت مثلا هذه 2 كي تاخذ بوان من هون هبطوا هون مثلا هذه 2 والبوان هذايا مثلا 3 ديزون. ترى تزيد تقدم انت في الكورب تاخذ واحده اخرى هون باش تلقاها هيك. باش تلقاها 3 باغ اكزومبل ولا 2.5 وهذه باش تلقاها اكثر. فهمتوا؟ باش تلقاها اكثر. معناتها هذه قاعده تطلع وقت اللي هذه تطلع هذه كيف اوغمونت. هذه سي اون كورب كرواسونت وهذه سي اون كورب ديكرواسونت. العكس علاقه نيجاتيف بيناتهم. سي هذه اوغمونت هذه ديمينيو. سي هذه ديمينيو هذه اوغمونت. فهمنا؟ مدام وي كي يبدو لو دي ديمينيو لي دو ديمينيو معناتها يزوز في نفس الاتجاه. فهمت؟ حتى هي كرواسون زوز في نفس الاتجاه. انت تاخذ اكزامبل مثلا باش تبدا هيك معناتها اغزو كيفاه مثلا انت هذه بوان لول هذه بوان لولين
هذا البوان الاولاني وهذا البوان الاولاني. انت من بعديك هذايا هبطت ولات هذه باش تجيك هاك البوان الثاني، الثالث باش تجيك هاك. معناتها هاي معناتها العلاقه مع بعضها كيف من هذه كرواسونت. شفتها العلاقه كين تطلعوا مع بعضهم، كين يهبطوا مع بعضهم. فهمتوا؟ معناتها يمشيو في نفس الاتجاه، وهذوما ما يمشيوش في نفس الاتجاه. كاين هذوما الزوز معناتها واحدة تطلع الأخرى تهبط، ما همش كيف. فهمتوا؟ معناتها العلاقة بيناتهم عكسية. هذه عندهم نفس العلاقة. معناتها إذا كان هذه تطلع le niveau augmente l'autre augmente، si le niveau diminue l'autre diminue. هذه باش نشوفوها من بعد في وسط الخدمة مع برشا. معناتها مثلا العلاقة بين الكونسوماسيون والريفوني. مثلا إذا كان أنا الريفوني متاعي يزيد الكونسوماسيون متاعي باش تزيد، وكاين الريفوني متاعي ينقص الاستهلاك متاعي باش ينقص. صحيح ولا هكا ولا؟ وي فوالا. ما تكثروش على بعضنا لي زيدي. انا هوني خديت هذه فكره صغيره باش فهمتكم اللي باش تفهموا هوني اللي سي لي مورسو معناتها دو بيتزا لهنا لو نومبر مونت الساتيسفاكسيون ديمينيو. شفتوا كيفاه؟ انا هوني هذا شنو حبيتكم توصلوا تفهموها، سواء بالكور سواء بالكورب سواء بالفهم سواء بالتجربه. معناتها عطيتكم معناتها لي بوسيبيليتي الكل باش تفهموا. داكوردو بي. دونك هوني باش نجاوبوا على الكيستيون الثانيه. دونك اللي هي سي كوا لا دوزيام كيستيون؟ كي لي لا دوزيام كيستيون هذه؟ Comment évolue le niveau de satisfaction des Shedi? Voilà. شكون يجاوبني؟ Deuxième question. Le niveau de satisfaction de Shedi, comment évolue-t-il? Comment il évolue? Chaque fois qu'il mange plus de morceaux, oui, la satisfaction se diminue. La satisfaction diminue. Bien. Donc, voilà. Donc, qu'est-ce qu'on fait? Qu'est-ce que ça veut dire évolue? معناتها كيفاش قاعدة تتطور. الساتيسفاكسيون تاع شادي كيفاش قاعدة تتطور؟ قاعدة elle augmente، قاعدة elle diminue. شنو؟ قاعدة elle comment? Diminue. Donc, le niveau, on va écrire le niveau de satisfaction de Shady diminue selon le nombre de morceaux. Diminue, oui. Diminue. Qui fait diminue? On remarque que le premier morceau. On remarque que le premier morceau consommé. Oui, le premier morceau consommé. Oui. A donné le niveau de satisfaction le plus élevé. A donné le niveau. هنا باش تحلل انت كيفاش il diminue. باش تحلل قلت انت il diminue ولا هوني مش تفا معناتها باش تحلل راهو يلزمك توري لي انت فاهم معناتها فاهم le processus. قلنا on remarque que le premier morceau consommé a donné le niveau de satisfaction. شبيه de satisfaction le plus élevé. Plus. Vous êtes d'accord, Ness l'école? Oui. De satisfaction le plus élevé. قديش satisfaction? 10. أكثر satisfaction في التابلو هي متاع le premier morceau. Regardez bien. Donc, le niveau de satisfaction de Shady diminue. On remarque que le premier morceau consommé a donné le niveau de satisfaction le plus élevé.
Par contre, et chaque unité supplémentaire consommée. Plus le sixième morceau. Plus le niveau de satisfaction. Oui. Oui, allez-y. Le sixième morceau. Oui, نسمعكم الكل, allez-y. بالواحد, داي. Mohamed Amin, c'est toi qui parles? Oui. Oui, allez-y. Par contre, le sixième morceau consommé a donné un indicateur de certification nul. Nul. Hein? Donc chaque unité supplémentaire consommée donne un niveau de satisfaction plus faible. صحيح. Chaque unité consommée, كل حاجة نكونسوميها في البيتزا. Chaque unité consommée donne ou elle procure, donne donne un niveau de satisfaction plus faible. شوفوا donc هوني معناتها كل morceau ناخذه مش يعطيني satisfaction اقل من اللي قبلها. vous êtes tous d'accord? Oui. donc لازم نعرف نكتبها هالفكره هذه، لازمني نعرف نكتبها بالكدا وتكون عندها تأدي المعنى، معناها ما نحطش حاجه ما تأديش المعنى. d'accord? Oui. Oui. Donc في السيزيام morceau اش عندنا قلنا؟ Nul. Le sixième morceau, il est nul. Donc, chaque unité consommée procure, on la donne un niveau de satisfaction plus faible jusqu'à, oui, jusqu'au morceau 6, où la satisfaction est nulle. Où la satisfaction est nulle. انت هوني لهنا نحطوا 2 points ونقولوا هوني la satisfaction est nulle, donc c'est le niveau de saturation. J'ai dit atteint حقق la saturation, atteint la saturation. Est-ce que c'est clair? Oui. Bien, notez بالكدا, notez كل شيء. Dernière question, خاطر باش تقص علينا الحصة نكملوا. Dernière question. A-t-il intérêt à consommer le 7e morceau? Non. Non. Pourquoi? Donc, j'ai dit. n'a pas intérêt. L'action est négative. وهو حقق الساتوراسيون نتاعو في السيزيام مورسو. معناتها السيتيام مورسو il n'a pas intérêt. اش معناتها il n'a pas intérêt؟ عنده منفعة في ولا عنده حاجة باش يحققها في السيتيام مورسو. il n'a pas intérêt à consommer le 7e morceau. Donc j'ai dit n'a pas intérêt de consommer. N'a pas intérêt de consommer le 7e morceau. Le 7e morceau. Car il a atteint le niveau de saturation au 6e morceau. Très bien. Car il a atteint le niveau de saturation au 6e morceau. Qui n'a pas compris? C'est clair, madame. Paul,
Tout le monde? Oui. Bien. Donc, type dans l'exercice راه يجي برشا. Donc هوني انا عطيتكم خدمه معناتها عطيتكم اكزامبل وصلحناه. مازال عن اوتر اكزامبل ان شاء الله في الحصص الجايين باش نخدموا عليهم برشا خاطر ساعات شويه يتبدلوا الكيستيون. اوكي